اے ٻݙ مر ونڄݨ دا مقام ہے مسلماناں واسطے۔ بے شک۔ یوں تو سید بھی ہو، مرزا بھی ہو، افغاں بھی ہو، تم سبھی کچھ ہو، یہ بتاؤ مسلمان بھی ہو؟ مسلمان بھی ہو؟ ہائے ہائے۔ مسلمان دی نشانی کیا ہے؟ جیندی اکھ کولوں مال بچے۔ ہاں۔ عزت بچے، جیندے ہتھ کولوں مال بچے، ہتھ کولوں مال محفوظ ہووے، عزت کولوں۔ اکھ کولوں، ہاں۔ اکھ کولوں عزت محفوظ۔ ہاں، نہ عزت بچی ہے۔ ہائے ہائے۔ اللہ، معافی۔ دفتراں اچ ونڄو، رولے پئے کھڑن۔ معافی۔ یا ایویں دفتر دی ڳلی چوں ٹپدے، دیوار اتے لکھن، "کیمرے کی آنکھ آپ کو دیکھ رہی ہے۔" ہاں۔ ݙر ڳیوسے بھئی متاں کوئی ڳالھ اڳاں پچھاں تھی ونڄے۔ دفتر اچ وڑ ڳیوسے، وݙا سارا افسر ٻیٹھا، اتوں لکھن دے، "وقولوا للناس حسنا"، لوگوں سے اچھا سلوک کریں، ٹیبل دے تلوں مݙی ویندی پئی ہے تے آندی۔ واہ واہ۔ کتھاں مسلمان ڳولوں، کتھاں ڳولوں، کتھاں ڳولوں؟ جیڑھے ملک اچ نقل 1000 روپے اصل نال ملے، اصل ݙیسو نوٹ، نقل کاغذ ݙیسن۔ اے او ملک ہی ہے۔ ہائے ہائے۔ جتھاں اصل کاغذ ݙے تے۔ چھٹی ہے، چھٹی ہے۔ نیورو سرجن چیک کرواؤ، دماغ ختم ہے۔ ٻنے تے بحریہ ہن، جیݙے باغ کھڑا ہے، اوݙے کنڈ کر ٻیٹھے، جیݙے مدینہ، اوݙے منہ کر ٻیٹھے۔ عبداللہ بن زبیر سئیں فرمایا، اندر تے ڄلو، دعا منگو، ٻیٹھے ریہے۔ حضور اندر ڄلو، دعا منگو، ول ٻیٹھے ریہے۔ تریجھی دفعہ ول آکھے نے، اندر دعا منگو چا تے ڄلو، تے ول ایویں اٹھی تے کپڑے چھنڈے تے ڳنڈھو نے۔ آپ فرمایا، تساں فرمایا، دھوڑ ساوے تھی ویسن تے پنڈوں لڳ ویسن۔ آپ فرمایا، پچھاں مڑ تے ݙیکھ۔ کیا بات ہے۔ اللہ اکبر۔ عبداللہ بن زبیر فرمیندن، میکوں قسم ہے اوں ذات دی جیندے قبضہ قدرت وچ میری جان ہے، پچھاں مڑ تے دھوڑ ساوے تھئے کھڑے۔ پنڈوں لڳیاں کھڑیاں، جھونا ݙتم، پنڈوں چݨ تے کھاندا آیاں تے مدینے پاک پہنچا۔ حضرت عبداللہ بن عمر سئیں ودے کھل تے فرمایا، آپ فرمایا، مردیاں کوں زندہ کر آئے وے۔ میں آکھیا، سوہݨا، قبرستان کائنی سڳے۔ آپ فرمایا، ضروری کائنی کہ قبرستان اچ ہی مردہ ہوون۔ او دھوڑ نہ کھڑے ہن۔ انہاں آکھیا، جی ہا۔ آپ فرمایا، ٻئی ڳالھ سݨدے وے؟ انہاں آکھیا، کیا؟ آپ فرمایا، حسن سئیں باغ اچ کائنی ڳئے، نہ دعا منگی نے، نہ برکت والے ہتھ چاتے نے، نہ پھوکا ݙتے نے۔ آپ فرمایا، کیا کیتے نے؟ آپ فرمایا، کنڈ کر ٻیٹھن۔ عمر سئیں دے وݙے پتر عبداللہ سئیں سکوت اختیار کیتے، چپ چا کیتے۔ پر جیلے بات آئی ہے محدثین دے ہتھ اچ، انہاں کمال عقائد دے نکتے بیان کیتے۔ آپ فرمایا، اوئے ہک ہوندے منہ، ٻیا ہوندے کنڈ۔ بندہ چنڳا او نہیں ہوندا جیڑھا کہیں دا منہ سنڄاݨے، بندہ چنڳا او ہوندے جیڑھا کہیں دی کنڈ سنڄاݨے۔ بے شک، سچ ہے۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ حق چار یار۔ یا علی۔ زندہ باد۔ ابو بکر جی، فرمایا، اللہ سئیں تیکوں ݙوہترا ݙیسی۔ فرمایا، پتر ݙیسی؟ فرمایا، انہاں جو آکھے ول جادو۔ فرمایا، پتر ݙیسی۔ سیدنا ابو بکر صدیق فرمایا، خوش تھیا ودا، ݙوہترا ڄمسی، ݙوہترا ڄمسی، ݙوہترا ڄمسی۔ منافقاں تاں ڳالھ پچاری تے میں کہ ݙوہترا ڄمسی، ݙوہترا۔ انہاں آکھے جادو کریسوں، آکھے لکھ بکواس پئے مارو۔ سئیں آخری تے تقدیر دا فیصلہ بدل ڳیا۔ بے شک۔ سیدی حضرت ابو بکر صدیق فرمیندن، تانگھ ہئی، انتظار ہئی، وقت آیا، پتر ڄما۔ اطلاع پہنچی، صدیق سئیں جی، فرمایا، دھی پتر ڄے۔ ہاں، فرمایا، ٻال کوں چاتم، کپڑے اچ ولھیٹ تے سرکار دی پاک بارگاہ گھن ڳیوم۔ ٻال کوں میں ہاں نال لائی ودام۔ آقا دی ذات پاک کھل تے فرمایا، ابو بکر! میں کہا، جی۔ فرمایا، کافراں کئی نسل کائنا ودھݨ ݙیندا۔ ہاں، فرمایا، یا رسول اللہ، تساں آخری تے رب کر چھوڑے۔ واہ، واہ۔ سبحان۔ آقا دی ذات پاک فرمایا، ٻال کوں نیڑے کرو، میں محمد گھٹی آپ ݙیواں، اذان ہی آپ ݙیواں۔ ہݨ جیکوں گھٹی مسجد دا امام لاوے، واہ، واہ۔ ہوندی پھوت نہیں ماندی۔ ہاں، سچ ہے۔ تے جیکوں گھٹی پیر ٻاہروں چا لاوے، سبحان اللہ۔ خدا دی قسم ہے، ٹور نہیں ماندی۔ تے جیکوں گھٹی مہر علی، آہا۔ ہائے ہائے۔ علی چا لاوے، ݙسا تاں سہی، اوندی ولایت وچ کہیں قسم دا شک ہوسی؟ نہیں۔ صدقے تھی ونڄاں سیدنا حضرت عبداللہ بن زبیر دی قسمت توں، جیکوں گھٹی آمنہ دے لال دا۔ سبحان اللہ، سبحان اللہ، کیا بات۔ نعرہ تکبیر، سارے ٻولو، اچا ٻولو، نعرہ تکبیر، نعرہ رسالت، شان مصطفیٰ، مقام مصطفیٰ، عظمت مصطفیٰ۔ احباب کھڑن تھئے، جنہاں دوستاں دے اڳوں جگہ ہے، تھوڑا اڳے تھی ویسو، مہربانی ہوسی۔ اے چنڈاں جگہ پئی ہے، ایݙوں وی پئی ہے، اوݙوں وی پئی ہے، مہربانی ہوسی۔ جیڑھے پچھوں احباب کھڑن، سائیڈ کولوں آ ونڄن، جگہ ہے سائیڈ کولوں، مہربانی، مہربانی۔ جنہاں دے اڳوں خالی جگہ ہے، تساں پر کر چھوڑیسو، خود ݙیکھ گھنسو، خود انصاف کریسو۔ نعرہ ہک وار ٻیا سݨاؤ، نعرہ تکبیر۔ آل نبی دا استقبال جیویں حق بݨدے، ادب تعظیم دا مظاہرہ کریندے، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، علماء اہل سنت۔ تاریخ دے ورقے ولا کے ݙیکھو، جیکوں گھٹی میݙے سائیں دی ذات پاک ݙتی ہے، یزید کول برداشت کائنا تھیا۔ کیندے کولوں؟ کیندے کولوں؟ کیندے کولوں؟ یزید پلید۔ اے چس ہے۔ اے چس ہے۔ ول پھرولو ہیں ڳالھ کوں، ول میں چس چ وینا۔ واہ واہ، سبحان اللہ، کیا بات۔ یزید پلید۔ پلید، لعین، ول علیہ اللعنت۔ ایندے لعنتی ہووݨ اچ کوئی شک ہے نہیں۔ بے شک۔ جیڑھا شک کرے، اوندے لعنتی ہووݨ اچ شک ہے نہیں۔ واہ، واہ، واہ۔ سچ ہے، سچ ہے۔ طبیعت ٹھیک کرو، طبیعت ٹھیک کرو، طبیعت ٹھیک کرو۔ ایندے والا کا، ایندے لعنتی ہووݨ اچ شک کائے نہیں۔ جیڑھا ایندے لعنتی ہووݨ اچ شک کرے، اوندے اچ ہی کائے نہیں۔ واہ، واہ۔ ہائے، ہائے۔ اساں بابا لنگر ہی حسین دا کھانے، گیت ہی حسین دے گا۔ ہائے، ہائے، ہائے۔ بے شک، الحمدللہ۔ بتلا دو گستاخ نبی کو، غیرت سنی زندہ ہے، دین پہ مر مٹنے کا جذبہ کل بھی تھا اور آج بھی ہے۔ اور مت پوچھ وقت کی ان بے زبان کتابوں سے، سنو اذان تو سمجھو حسین زندہ ہے۔ زندہ ہے، بے شک، بے شک۔ یزید چند ݙینہہ دا راج کر ڳئے، ہاں۔ تے غلط مسلط رواج کر ڳئے۔ جی۔ اے کہیں کتاب دی نقل مریندا کھڑاں، ول تہاکوں ݙسیندا کھڑاں، ول موج کولوں گھندا کھڑاں، ول تہاکوں ونڈا تے ݙیندا کھڑاں۔ یزید چند ݙینہہ دا راج کر ڳئے تے غلط مسلط رواج کر ڳئے۔ اڳلا لفظ ݙے تے، شعر ݙے تے، میں متھے پڑھ گھنساں۔ جیندی طبیعت خراب ہوئی تاں 112 دی سہولت اتھاں ودی وے۔ میں چوا تے ول تہاکوں کاکا نشتر ہک اچ ہی بھیج سڳداں تے ٹو اچ ہی بھیج سڳداں، بندے اپݨے ٻیٹھے ہن۔ طبیعت ݙاڈھ ہمدی اتھاں چیک کریساں۔ جے اگر اتھاں مزید خراب عقیدے آلی تھی ڳئی، ول پیر پاک ہوراں ٻیٹھے ہن۔ اچھا۔ اتھائیں ول علاج چا کریسوں۔ یزید چند ݙینہہ دا راج کر ڳئے تے غلط مسلط رواج کر ڳئے۔ یزید کتے دی موت مر ڳئے، حسین رب دی معراج۔ معراج کر ڳئے۔ واہ واہ واہ، واہ واہ واہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، حسینیت، حسینیت، اچھا، اچھا، اچھا۔ حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت مردہ باد۔ اچھا، میں جیڑھا نعرہ پکائی ودا نا، اپݨے بابے پاک دا ناں دا، اے میں ایں پوینا، سلام یا حسین، سلام یا حسین، سلام یا حسین، سلام یا حسین۔ اگر کہیں دے ہتھ سلام یا حسین دے جھکے ہن نا، میں ہک بات عرض کرنا چاہنا، اگر تیݙے ہتھ غازی عباس دے ہتھاں توں زیادہ قیمتی ہن، ول ایویں کر، انہاں کوں لکا تے کچھ اچ ٻہہ تے ٻہہ۔ اللہ کرے تیݙا ہتھ ول کہیں پلیت واسطے کھڑا تھیوے، پاک واسطے نہ تھیوے۔ اگر چاہنے اے تاں ملے ہی پاکاں دی برکت نال ہے۔ ول ہک دفعہ سلام کر تے لہرا تے ݙسا، تاکہ مدینہ پاک دے اندر جیڑھے مووی لائیو چلے، آقا سائیں فرما ݙیون، میرے نال ہی ٹھردے ٻیٹھن، میرے ݙوہترے نال ہی ٹھردے ٻیٹھن۔ سلام یا حسین۔ کربلا کا شاہ حسین، آکھو سلام یا حسین۔ کربلا کا شاہ حسین، کربلا کا شاہ حسین، کربلا کا شاہ حسین، نعرہ حیدری۔ نصیر ملت ٻئی طرح فرمیندے۔ نصیر ملت فرمیندے نا، حجت کو تمام کر گیا ہے شبیر، آفاق میں نام کر گیا ہے شبیر، تا حشر نہیں جواب جس کا ممکن، سر دے کے وہ کام کر گیا ہے شبیر۔ اے تاریخ دا ورقہ ولاؤ، 61 ہجری والا۔ یزید کول برداشت، یزید نے پنج بندیاں the list روانہ کیتی ہے، جیندے وچ حضرت عبداللہ بن زبیر بن عوام دا ناں ہی موجود ہے۔ اپݨے یزیدیاں کوں آکھݨ لڳا، ایویں کرو، اے بندہ میکوں ملواؤ۔ کئی بندے پچھا، انہاں آکھے، چلو تیݙی عبدالرحمن بن ابی بکر نال تاں کاوڑ ہے، عبداللہ بن عمر نال تاں تیݙی کاوڑ ہے، امام حسین علیہ السلام نال تیݙا غصہ ہے، اے عبداللہ بن زبیر کون ہے؟ اوں آکھے، پتہ ہے کون ہے؟ اوں آکھے، کون ہے؟ اوں آکھے، اے او جوان ہے جیکوں گھٹی محمد ݙتی ہے۔ واہ، واہ، واہ۔ سبحان اللہ۔ اچھا، کلی گھٹی نہیں ݙتی، اڳلا ہک لفظ ہے۔ نبی سئیں دی ذات پاک گھٹی جیڑھی شے دی ݙتی ہئی، کلی لعاب دی کائنا ݙتی ہئی۔ نبی سئیں اپݨے منہ وچ پاتی ہئی پنڈ۔ واہ، واہ۔ سبحان اللہ۔ سرائیکی وچ پنڈ، کھجور۔ آقا دی ذات پاک کھجور مبارک دی گٹا کڈھدی ہئی کڈھ۔ گٹا کڈھ تے نبی سئیں گودے مبارک کوں بریک، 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 بریک کر تے چٻایا۔ سرائیکی آہدن چتھا۔ بریک جیلے تھی ڳیا نا، آقا دی ذات پاک نے اپݨے ہتھ نال لا تے نہ ݙتی ہئی۔ حضرت عبداللہ دے ہوٹھاں تے نبی ہوٹھ لا تے انہاں دے جسم وچ منتقل کیتی ہئی۔ کلی خوراک نہ ڳئی ہئی، بلکہ میݙے محمد دا نور ہی رلے ڳیا ہئی، علم ہی رلے ڳیا۔ آہا، واہ، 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 واہ۔ واہ، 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 سبحان اللہ۔ کیا بات ہے۔ جݙݨ انہاں تک بات پہنچی، گرفتار تھئے۔ جیلے آپ تک پہنچے نا، آ فرمایا، توں حسین دا یار ہے؟ آ فرمایا، صرف یار ہاں، وفادار ہاں۔ آہا، کیا بات۔ او آکھے، ایویں کر، چھوڑ ݙے دامن۔ تیکوں پتہ کائنی جیڑھا کجھ میں پچھاں حشر کر ݙیاں، میں تیرے نال کیا کریساں؟ آپ نے فرمایا، جان آئی ہوندے ناں تے، ویسی ہوندے ناں تے۔ واہ، واہ۔ او آکھے، دامن چھوڑ ݙے۔ آ فرمایا، کائنا چھوڑیساں۔ او آکھے، پتہ ہے میں تیرے نال کیا کریساں؟ او آکھے، کیا کریسیں؟ او آکھے، میں نا مکہ دے چوک وچ کھڑ کے نا، میں ہک تیر منگویساں، تیر دے اتے تیکوں ٹنگیساں، اٹھ ݙینہواراں تک تیݙی لاش کھڑیساں، اتوں تمبو کائنا ݙیساں، شامیانہ ہی کائنا ݙیساں، دھپ وچ کھڑیساں تے مکے دی دھپ دا تیکوں پتہ ہے۔ آ فرمایا، ول اڳاں جیڑھی تیݙی حباس ہے او کڈھ۔ آکھݨ کہ تیݙی لاش پھٹسی، بو نکلسی، کیڑے نکلسن، لوک نفرت کریسن، ساریں دے سامݨے ٻہہ تے ایہو کجھ اعلان کریساں، جیڑھا نبی دی ذات پاک دا دامن نہ چھڑیسی، اوندے نال یزید حشر ایہو کجھ کریسی۔ حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ عنہ سئیں دی ذات پاک فرمایا، ول ہک میں ڳالھ تیکوں کراں؟ آہدے کر۔ آپ نے فرمایا، ول توں ایویں کر، توں میکوں سولی دے اتے ٹنگ، ایں جسم وچ بو کائنا آسی ہا۔ ایں جسم وچوں کݙاں بو کائنا آسی ہا، ایں جسم وچوں جݙݨ ہی آسی خوشبو آسی۔ او آکھے خوشبو آسی؟ انہاں آکھے جی۔ آپ نے فرمایا، اتنی خوشبو کس واسطے آ؟ آپ فرمایا، ایندے وچ جیڑھی کجھ خوشبو آوݨ دا سبب ہے، او ہی ݙساں؟ انہاں آکھے جی ہاں۔ فرمایا، ایں معدے دے اندر جیڑھی پہلی غذا ڳئی ہئی، محمد دی لعاب ڳئی ہئی۔ اللہ اکبر، اپݨی طبیعت ٹھیک کرو۔ میں لعاب آہدا کھڑاں، طبیعت ٹھیک کرو۔ ہک دفعہ ول آکھاں، میں لعاب آہدا کھڑاں، اپݨی طبیعت ٹھیک کرو۔ ہک دفعہ ول آہدا کھڑاں، میں نبی دی لعاب آہدا کھڑاں۔ اللہ دی قسم ہے، جݙݨ حضرت عبداللہ بن زبیر سرکار کوں مکہ پاک دے چوک دے اندر سولی دے اتے ٹنگا ڳیا، حضرت سیدہ اسماء بنت عمیس، آپ جیلے نبی سئیں دی پاک بارگاہ دیاں صحابیہ ہن، آپ کوں پتہ چلا اٹھ ݙینہواراں تھی ڳئے، میرا پتر حالی تک سولی دے اتے ٹنگی تے کھڑے۔ کئی بندے آپ دی خدمت وچ ونڄ تے اطلاع پہنچائی، اٹھ ݙینہواراں تھی ڳئے، پتر حالی تک سولی دے اتے کھڑے۔ یزید پلیت پارھے اتنے سخت ݙیوائی کھڑے تے نہیں پیا لہیندا۔ آپ جیلے توڑ پہنچے، آپ نے اتھائیں کھڑ تے، دور کھڑ تے ہک جملہ فرمایا۔ آپ نے فرمایا، گھوٹ گھوڑی توں لہسی؟ واہ ماں صابرہ، تیری عظمت کوں سلام، واہ ماں شاکرہ، تیری عظمت کوں سلام، واہ عفت ماں بی بی، نہ رنی اے، نہ پٹی اے، نہ کپڑے پھاڑس، نہ وال نوچس، نہ صف ماتم کیتس، نہ گلہ کیتس، نہ شکوہ کیتس، نہ کہیں کولوں ونڄ تے سفارشی رقیہ لکھوا تے آئی اے۔ ہکو جملہ مکۃ المکرمہ دی سرزمین تے کھڑ تے آہدی ہے، گھوٹ گھوڑی توں لہسی؟ واپس پلٹی ہے۔ کہیں پچھا، اے اسماء بی بی، ݙسا تاں سہی، تیرے دل دے اندر بچے دی محبت ذری ہک نہیں آئی؟ آ فرمائی، ایہو جہے لکھاں پتر محمد دے دین توں قربان۔ واہ، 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 واہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ حق چار یار۔ یا علی۔ انہاں سولیاں دے ٹنگوا تے قربان کیتن۔ تیں ہک ٻال محمد دے دین دے مدرسے چ نہیں پاتا۔ ہائے، ہائے، ہائے۔ اللہ۔ آوݨ ݙے قبر دی منزل۔ بیالوجی دا ثواب بھڄیسی ہا۔ ہاں، سچ ہے۔ فزکس دا ثواب بھڄیسی، کیمسٹری دا ثواب بھڄیسی، الجبرے دا ثواب بھڄیسی، فیثاغورث دا ثواب بھڄیسی، کوٹ تھیٹا ٹین تھیٹے دا ثواب بھڄیسی۔ بشکی سئیں۔ لا۔ جیڑھا کجھ پڑھائی ول اونویں نہ بخشیسی۔ آکھسی بابا، پک اینڈ ڈراپ دی سہولت ݙتی ہاوی، چائی رکشہ ویندا ہئی پچائی۔ سر ہلاؤ، سر ہلاؤ۔ چائی رکشہ ویندا ہئی، پچائی رکشہ ویندا ہئی۔ بیگ وچ کتاباں دا وزن ایݙا ہئی۔ ڈرائیور چیندا ہئی تے ٻاہروں کلی تے ٹنگ کھڑیندا ہئی۔ جیڑھا علم ہݨے رکشے دے ٻاہروں ٹنگا ودے، تہاکوں کینے ٹنگیسی؟ واہ، کیا بات ہے، زندہ باد۔ تے جیڑھا علم سینے نال لڳا ودا ہوندے۔ ہائے، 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 ہائے۔ سبحان اللہ، سبحان اللہ، زندہ باد، پیر سئیں زندہ باد۔ جیڑھا علم ٹنگا راہسی، اونے ٹنگاوݨے۔ ہاں۔ تے جیڑھے علم نے سینے نال لڳݨے ہی، مردے دم تک تہاکوں سینے کولوں جدا نہیں نہیں کرنا، بے شک۔ کیا بات۔ ڳالھ لمبی تھی ڳئی۔ حضرت امام حسن بن علی تے حضرت عبداللہ بن زبیر سئیں آپ چلدے چلدے، کھیݙدے کھیݙدے ریت دے ٹٻے دے اتے پہنچے۔ ریت دا ٹٻا پیا تے پروں کھجیاں دے دھݙ کھڑے۔ کیا؟ کھجیاں دے دھݙ۔ دھݙ سمجھدے وے؟ دھݙ۔ ایں دھݙ اچوں کھجی نکلدی ہے۔ کھبڑے، ڳاچے، ݙوکے، پنڈوں نہیں نکلدے؟ یعنی دھݙ اچوں کشے دی امید کائنی نا۔ دھݙ سکا تھی، کھجی سکے دھݙ اچوں کیا نکلے؟ واہ واہ۔ تے دھݙ ہوندا ہی اوہو ہے۔ ہاں۔ اے جیڑھا ساری ݙیہاڑ ہوٹل تے ٻیٹھے دھݙ۔ ہاں۔ اللہ۔ ایندے چوں نہ ݙکھ دی امید ہے۔ اللہ دی قسم ہے۔ ساری ݙیہاڑ ہوٹل تے ٻیٹھا رہندے، شام کوں گھر آندے، گڈے دی ماں کول پچھدے، اڑی، 12000 the message آ ڳئے۔ واہ واہ، پیر سئیں، کیا بات ہے۔ سچ ہے، سچ ہے، سچ ہے۔ حقیقت ہے۔ او مر ڳیا، او مر ڳیا، خدا دی قسم۔ اڳے رناں پائیاں کولوں خرچے گھندیاں ہن۔ حالانکہ قرآن مجید وچ اللہ سئیں آکھے، الرجال قوامون علی النساء بما فضل اللہ بعضهم علی بعض وبما انفقوا من اموالهم، فالصالحات قانتات حافظات للغیب بما حفظ اللہ واللاتی تخاف۔ ہݨ ہک ہک لفظ پکواواں۔ واہ واہ، کیا بات۔ خوب ہے، خوب ہے۔ اللہ سئیں آہدن، رن کوں خرچہ مرد ݙیوے تے ہائے ہائے۔ مر ڳئے تیݙا کوئی۔ کھلݨ دی ڳالھ نہیں۔ رڑھ ڳئے تیݙا کوئی۔ قرآن دے خلاف چلے نا۔ ہائے۔ قرآن آہدے مرد ݙیوے رن کوں خرچہ۔ جی۔ تے مرد آہدے ہاں، گھن رن ݙیوے۔ قرآن دے خلاف ہے نا۔ اوئے، توں قرآن دے خلاف زندگی گزارے۔ ہائے۔ سکھ ہے؟ مشکل۔ ہکو کجھ ݙسا چا، میرا کوئی تیرے نال جھیڑا کائنی، میں تیرا دشمن نہیں، میں تیرا سڄݨ ہاں۔ ہاں، بے شک۔ مارکیٹ پئی ہوندی ہے، رات کوں بند تھئی، ہک ٻیلی لائٹ ہی چائی ودا ہوندے، سیٹی مریندا ودا ہوندے۔ ایویں سمجھو سیٹی مار تے ٻیاں کوں ݙسیندا ودا ہوندے، جاڳدے ہیں۔ ہاں۔ جاڳدے ہیں۔ ایویں سمجھو میں سیٹی مار تے تہاکوں ݙسیندا کھڑاں، جاڳو، ہاں۔ جاڳو، ہائے، جاڳو۔ ہائے، ہائے۔ واہ، واہ، واہ۔ کیا بات ہے، زندہ باد۔ اپݨی ہٹی بچاؤ، اپݨی مارکیٹ بچاؤ، اپݨے پلازے بچاؤ۔ جے اگر میں آہدا کھڑاں تاں ایہو کجھ آہدا کھڑاں، اپݨی گھر وچ عزت بچاؤ۔ بے شک۔ سچ ہے۔ دھݙ۔ ہاں، کھجی۔ ول چلے ڳیا سے پر۔ 2 منٹ رہ ڳئے، میں ڳالھ مکا گھنساں۔ جی، کوئی نہ۔ میکوں پتہ ہے، میکوں ہی پتہ ہے، میکوں ہی پتہ ہے۔ تہاݙیاں جلدیاں دا میکوں ہی پتہ ہے۔ آہا۔ چس صرف ایہا تقریر دی وے۔ آہا۔ مسیتاں خالی ہن۔ سچ ہے۔ بس۔ عملی ہو۔ چس اتھائیں وے۔ چلو، چلو، ایندا وقت ہووے ول میں جھٹ۔ چلو۔ دھݙ کھڑے ہن ٹٻے دے اتے حضرت عبداللہ بن زبیر۔ آ فرمایا، حسن سائیں، کاش اے کھجیاں ساویاں ہوندیاں نا، پنڈوں لڳیاں کھڑے ہوئے نا، بکھ لڳی ہے، کھا تاں گھنوں ہا۔ ہݨ توجہ کریں، امام حسن بن علی سائیں عبداللہ بن زبیر سائیں کوں فرمایا، اساں کہیں ٻئے دیاں منتاں کرنیاں، ہݨے ڄلدے ہیں، ساوا کر تے کھا تے واپس پئے۔ اللہ۔ واہ، واہ، واہ۔ سبحان اللہ۔ کیا بات ہے۔ علامہ عبدالرحمن جامی سائیں لکھی ٻیٹھے۔ آپ جلے ڳئے نا، ٻنے تے ٻہہ ڳئے۔ کیندے تے؟ ٻنے۔ ٻنا، ٻنا سمجھدے؟ جی، جی۔ ہݨ ہک ہک ڳالھ دی استاد جی وضاحت تاں کرݨی پوسی۔ ٻنا۔ کھڑے دے ہی ہیں۔ اے ٻنا، اے وگھے دا ٻنا ہوندے، قلعے دا ہی ٻنا ہوندے تے مربعے دی تاں باؤنڈری ہوندی۔ ہاں۔ او جیڑھے کراڑ پہلے پتھر پور ڳئے ہن۔ ٻنے توں مردے پئے۔ جی ہاں، جی۔ اچھا، کراڑ اللہ دی قسم ہے، بھاویں کراڑی رن دے پتر ہن، خدا دی قسم ہے، ایݙے کچھائی دے پکے ہن، ایݙے کچھائی دے پتے ہن، 1 انچ دا فرق کائنی وے استاد جی۔ کیا بات ہے۔ ہن بھاویں کراڑی دے پتر۔ کیا بات ہے جی، زندہ باد۔ پتھر اڳاں پچھاں کائنی تھیا، ٻنا۔ ہاں۔ اے ٻݙ مر ونڄݨ دا مقام ہے مسلماناں واسطے۔ بے شک۔ یوں تو سید بھی ہو، مرزا بھی ہو، افغاں بھی ہو، تم سبھی کچھ ہو، یہ بتاؤ مسلمان بھی ہو؟ مسلمان بھی ہو؟ ہائے ہائے۔ مسلمان دی نشانی کیا ہے؟ جیندی اکھ کولوں مال بچے۔ ہاں۔ عزت بچے، جیندے ہتھ کولوں مال بچے، ہتھ کولوں مال محفوظ ہووے، عزت کولوں۔ اکھ کولوں۔ ہاں۔ اکھ کولوں عزت محفوظ۔ ہاں، نہ عزت بچی ہے۔ ہائے ہائے۔ اللہ معافی۔ دفتراں چ ونڄو، رولے پئے کھڑے۔ معافی۔ یا ایویں دفتر دی ڳلی چوں ٹپدے، دیوار اتے لکھن، کیمرے کی آنکھ آپ کو دیکھ رہی ہے۔ ہاں۔ ݙر ڳیوسے بھئی متاں کوئی ڳالھ اڳاں پچھاں تھی ونڄے۔ دفتر اچ وڑ ڳیوسے، وݙا سارا افسر ٻیٹھا، اتوں لکھن دے، وقولوا للناس حسنا، لوگوں سے اچھا سلوک کریں، ٹیبل دے تلوں مݙی ویندی پئی ہے تے آندی۔ واہ واہ۔ کتھاں مسلمان ڳولوں، کتھاں ڳولوں، کتھاں ڳولوں؟ جیڑھے ملک اچ نقل 1000 روپے اصل نال ملے، اصل ݙیسو نوٹ، نقل کاغذ ݙیسن۔ اے او ملک ہی ہے۔ ہائے ہائے۔ جتھاں اصل کاغذ ݙے تے چھٹی ہے، چھٹی ہے۔ نیورو سرجن چیک کرواؤ، دماغ ختم ہے۔ ٻنے تے ٻہہ ریہے، جیݙے باغ کھڑا ہے، اوݙے کنڈ کر ٻیٹھے، جیݙے مدینہ، اوݙے منہ کر ٻیٹھے۔ عبداللہ بن زبیر سئیں فرمایا، اندر تے ڄلو، دعا منگو، ٻیٹھے ریہے۔ حضور اندر ڄلو، دعا منگو، ول ٻیٹھے ریہے۔ تریجھی دفعہ ول آکھے نے، اندر دعا منگو چا تے ڄلو تے ول ایویں اٹھی تے کپڑے چھنڈے تے اڳاں ٹرے۔ آپ فرمایا، تساں فرمایا، دھݙ ساوے تھی ویسن تے پنڈوں لڳ ویسن۔ آپ فرمایا، پچھاں مڑ تے ݙیکھ۔ کیا بات ہے۔ اللہ اکبر۔ عبداللہ بن زبیر فرمیندن، میکوں قسم ہے اوں ذات دی جیندے قبضہ قدرت وچ میری جان ہے، پچھاں مڑ تے دھݙ ساوے تھئے کھڑے۔ پنڈوں لڳیاں کھڑیاں، جھوݨا ݙتم، پنڈوں چݨ تے کھاندا آیاں تے مدینے پاک پہنچا۔ حضرت عبداللہ بن عمر سئیں ودے کھل تے فرمایا، آپ فرمایا، مردیاں کوں زندہ کر آئے وے۔ میں آکھیا، سوہݨا، قبرستان کائنی سڳے۔ آپ فرمایا، ضروری کائنی کہ قبرستان اچ ہی مردہ ہوون۔ او دھݙ نہ کھڑے ہن۔ انہاں آکھیا، جی ہا۔ آپ فرمایا، ٻئی ڳالھ سݨدے وے؟ انہاں آکھیا، کیا؟ آپ فرمایا، حسن سئیں باغ اچ کائنی ڳئے، نہ دعا منگی نے، نہ برکت والے ہتھ چاتے نے، نہ پھوکا ݙتے نے۔ آپ فرمایا، کیا کیتے نے؟ آپ فرمایا، کنڈ کر ٻیٹھن۔ عمر سئیں دے وݙے پتر عبداللہ سئیں سکوت اختیار کیتے، چپ چا کیتے۔ پر جیلے بات آئی ہے محدثین دے ہتھ اچ، انہاں کمال عقائد دے نکتے بیان کیتے۔ آپ فرمایا، او ہک ہوندے منہ، ٻیا ہوندے کنڈ۔ بندہ چنڳا او نہیں ہوندا جیڑھا کہیں دا منہ سنڄاݨے، بندہ چنڳا او ہوندے جیڑھا کہیں دی کنڈ سنڄاݨے۔ واہ، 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 نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ ماشاءاللہ، ماشاءاللہ، نہایت ہی عالمانہ، فاضلانہ، محققانہ، نورانی، روحانی، پرکیف وجدانی بیان اور سنہری اقوال۔ ٻہہ ونڄو۔